السلام عليكم tout le monde. راني في يوتيوب exactement، يوتيوب عربي، يوتيوب en personne عربي. راني مع جماعة شاشة هنايا مع فؤاد الراي تاعنا. Donc نسلموا عليكم كاع. وراهم عرضونا، غادي يحطوا لنا الكافيار، غادي يحطوا لنا ساندويتش. J'espère que راكم معايا، j'espère que تعجبكم هذا المنظر. Donc هذا منظر شباب و la prochaine fois نجي نعطيكم les renseignements شابين. D'accord, je vous embrasse pour la prochaine fois, ciao.